Hey!
सुभान रब्बिल आला पढ़ी हुसैन जो सजदो 22 मर्तबा 33 34 44 मर्तबा 55 दफो 68 दफो 72 दफा बाबू सुभान रब्बिल आला पढ़ी हुसैन लथो مدینے جی گلی گلی میں پکھڑ جی ویو حسین نبی دے سردار دے تاٹھیو تے سجدو کیوا بابو 72 دفعہ سبحان رب العلا پڑھیا اماں سچی خاتون دے کن تے گل پتا اماں روئی تھی حسین دے اماں روئی تھی اماں کے بھاگ رہا مٹھ وی رہی اماں چھوتی روئے بچہ حسین ونی نانے کی تکلیف دے نہیں एतरो वने भाबे की तकलीफ दे नहीं जो 72 दफा सुभान रब्बिल आला तुजे नाने पड़ी एतरी तकलीफ पांजे नाने के हुसैन एतरी पुजे भाबे के तकलीफ दे नहीं एडो हुसैन भी रोई पियो अम्मा ना घबरा अगर नाने के या तकलीफ आईया तो इन जो बदलो मां हुसैन करबला जे मैदान में दी سبحان رب العلا دے انا ہکڑی سبحان رب العلا دے ماں ہو کہیں کو پوت کربلا میں قربان کرے 72 تنا یہ پورا کرے دکھاری دو حسین یہ پانے امر سان نانی سان جو کو وعدہ ہو کربلا دے میدان میں پورا کیو سبحان اللہ ڈاڑھ رن کر سبحان اللہ انا ڈاڑھ جو سبحان اللہ مدینہ مدینہ بس حسین دین بچائیو بس تو اساوٹ گھر گھر میں حسین جو دین پجائن ہو دین گھر گھر شریعت گھر گھر کو عمل کرے یا کو نہ کرے انہ جی مردی یا اگر کرے تو انہ سے محبوب بابو جا بچہ راضی تھی پر حسین دین گھر گھر میں پجائے مدینے جو شہر پہ رہو یسرب چھاو چوکا لگنے چھاو بیماریوں گھر ہو چو جھولے موہن جی آئے خالی جھولی بھریا موسیٰ قد پڑا ہے اٹھے پورے مطلع جھول اگ میں بھر جاتا جھولے مونجی آئے آلی جھولی بھر یا رسول محبوب تشریف فرما تھا مکے کے چلے جڑے مدینے میں ننڈا وڈا پوڑا پکارا سب محبوب جی دیدار جی نہ نکری آیا استقبال کیا محبوب جا مجا پیرا دوست شیر پیا پڑھن پڑوا جو مدینے وارن دے یسرب وارن جا بھاگ کھلیا جو اج یتیمن جو یار مدینے وارو تاجدار پان مدینے میں رہن جے لا آیو جتے مسجد قبا ہے مسجد قبا ان کے اول مدینہ جے ویندو
تقیت دے ویٹھیا قربان وجا دلبر حبیب دے مقام تا محبوب جو مدینے میں آیو تا عاشق جو دلوں ٹھری پیو ہر کو پیو چوے تا موتے مہربانی تے مجھے گھر میں مہربانی تے آقا مجھے گھر میں رہن ہوتے بھی مجھے گھر میں نے فیصلو کیر کرے مجھو محبوب تک کے بکھان جلا کون آئے مجھو محبوب تسپن کے راضی کر جلا آئے ہر کو جوے پہ مجھے محبوب علی محبوب فرمائے ماں پانجے داتی جی رسی تو چھجان داتی جی یہ گھر میں حلدی ماں مدینے وارو تاجدار انجے گھر میں حلدی او جروار وارا